نه هن مان خبر با مان هن جي مستري آهيان، خدا کي مڃ يار، ڇڏ مان روزي ڪرڻ ڏي هر ڀرو مان الائي ڪهڙو مان پانو ۾ لڳا ڏي هڪ تون آهين ڪهڙو ادا؟ مان مستري. اٿ ري، اٿ مٿي ري، ڪلاڪ ٿيو، ٻه ڪلاڪ ٿيا ري، مان توکي چوان ٿو ته مٿي نه. جڏهن همراهه مون کي هڪ ڳالهه ڪئي ته بابا هي موبائل مستري ٺاهيندو آ. مان هن جو مستري آهيان. هي ۽ هي ڳالهه. ٽيم ٿورو بچو آهي. ها ٽيم ٿورو بچو اندر آهي پيو هتي ويهي پيو آهي. هي آهي نه. ها. هن کي هي خراب اٿس ڇا ڀلا هي؟ ها بابا هي ڪڻڪن جي موسم اچي وئي آهي. وري پاڻي ايندا وري هي هو ٿيندو. هن ٺاهي وٺ جلدي ۾ يار. اڇا هن ئي فالٽ آهي. ها خبر نه آهي وڌيڪ مستري ڀائي توکي ڇا ڪيان گهرائي. هل مان کوليانس ٿو دلجاء ڪر تون. هن کي تون ڏس چڱي طرح مان وڃان ٿو چانهه کڻي اچان تنهنجي لاء. بس نه بس تون دلجاء ڪر. مان دلجاء ڪيان. دلجاء ڪر تون. مان وڃان ٿو. چانهه ٿوري گهاٽي ڪري ايندي آهيان. چانهه گهاٽي ڪرائين ٿو چانهه. عادت آهي مان گهاٽي جي. مان وڃان ٿو ها. دلجاء ڪر. بس انشاء الله مان موٽجان هي ڪم خلاص ڪجانء. هل. ها. يار هي چئي ته ويو مان ٺاهي ڏي پر ڇا ٺاهيانس هي. هل بس سڀ ڪجهه ٺاهيانس ٿو بس ڪا نه ڪا ٺهندي اسٽارٽ ٿي ويندو مان جيڪو مان پئسن مان بسم الله ڪيان ٿو. ٻڌي آ الله ٻڌي آ سائين السلام عليڪم. ابا هي وٺو سائين. الله ٻڌي سائين مولا ٻڌي وٺو سائين. هلو. اڙي الو ڇا جي آ او با. او سائين. السلام السلام عليڪم السلام عليڪم. سائين او با سائين هيڏي ته ٻڌو سائين ڇا ٿا ڪيو هي. ڪهڙي فون آئي آ؟ فون نه آئي آ سائين فون ڪاڏان آئي آ. ابا فون اچي ها ته پوء مان توڏي ڇو اچان ها. او ابا هي خراب آ خراب آ موبائل بس ائين هٿ ۾ وٺي ۽ ڪن تي رکو ٿا هلو ڄڻ بس. سائين اصل ۾ ڳالهه اها آهي موبائل ٿي پئي آ منهنجي خراب. ڇا ٿي پئي آ؟ خراب. خراب ان کي وڏو ٽائيم ٿيو آ منهنجو رابطو بند آ مان وڏو پريشان. هڪ پئسو ڪو نه جو شهر وڃي ماڻهو ڪو ڪراوا ڪري ڪو ڳالهه ڪو پنڌ. پوء ادا مون کي ڳوٺارن همراهن چيو ڳالهه ٻڌ. ها ها مان ٻڌان ٿو مان ڪم ڪرڻو آهي همراهه گهاٽي چانهه ڪرڻ آهي. ها همراهه چيو تنهنجي موبائل مستري کان سواء نه ٺهندي. ڇا ٿيندي؟ نه ٺهندي. مستري کان سواء نه ٺهندي. پوء ادا پئسو نه هو مان به ويٺو هوم بس ڦٽي ڪري ڇڏي هيم گهر مان چيو هاڻي جڏهن ٿيو پئسو ته وينداسين مستري ڏي. جي جي. هاڻي سڄي همراهه مان کي ٻڌايو چيائين همراهه جيڪو آهي سو جميل ناهي سارو انهي چي مستري آندو آهي هتي. ها. بيڪا ٺهرائڻ لاء. مان چيو بس ڀاء جو ڇا رڳو مستري هتي ڳوٺ ۾ آيو آهي ته پوء هن کان وڌيڪ ٻيو ڇا کپي، ڪرايو بچي پيو، ٿاٻو بچي پيو، پئسو بچي پيو. پوء مان چيو وڃان هاڻي اڳ ۾ مستري کي چوان منهنجو ابا هاڻي هن ڪم کي ڇڏ، ڪڻڪان پوء ڀرجي سگهبيون. اڇا توهان ڀرائيندا ڪڻڪان اڳ ۾؟ الله. اڳاٽي هونديون نه. ڪڻڪان نه ڀرائيندم سائين. باقي. ڪڻڪان نه ڀرائيندم، مان اها ٿو ڳالهه ڪيان ته هن کي مان مستري آهيان هاء ليول جو صفا ائين اهڙو بيڪو اهڙو ڪڍندومانو توهان معنيٰ ڇهه سال توهان هٿ ئي نه لايو. او بيڪو ناهي ٺهرائڻو، بيڪو ناهي ٺهرائڻو سائين. باقي. مان ٿو اها ڳالهه ڪيان ته هن بيڪي کي ڇڏيو، پهريون موبائل کي ٺاهيو سائين، موبائل کي ٺاهيو. ڪلاڪ جوا متو هڻانس ٿو ادا هن کي ڇڏ ڪڻڪ ڀڄي وئي وارا ڪڻڪ هاڻي پڪڙي وڃي ڀڄي وئي پڪڙي وڃي اڃا 10 ڏينهن ٿيا اٿن. هي چيو مان دماغ خراب هي مان ڪيئن ٺاهيندم مان بيڪي جو مستري هي موبائل. هي ڀئي مان ڪيئن ٺاهيندم تون معتبر آهين ٺاهيندين تون هتي اسان جي ڳوٺ ۾ آيو آهين هتي بڇائي آهين ڪتا واري. ابا تون اڳ ۾ مانجي موبائل ٺاهه ادا پئسا ڏيندومانء ادا ناهي سمجهندو ڪر ڳالهه کي مان هن ناهي ٺاهيندو ناهي ٺاهيندو هي. ابا ڳالهه ٻڌ ها تون ڪير آهين ابا. مان مستري. پوء ڌوڙ اها آهي ته وجهه نه منهن ۾ مان کي همراهه چيو ته هي مستري ڪو سواء نه ٺهندي اڳ ۾ هن کي ٺاهه نه. او ڀاء مان بيڪن جو مستري آهيان مان بيڪن ٺاهيندو آهيان هاء ليول جا صفا نه ڪر يار ڇو دماغ خراب ڪيو اٿئي منهنجو مان کي ٺاهڻو آهي سڄي هي سڄي مان شادي ۾ کولڻي آهي. پر مان ڇا ڪيان توکي ڪيئن سمجهايان هاڻي هي تون ڇا ٿو کولين؟ مان بيڪو. بيڪي جو ڇا ٿو کولين؟ هي نٽ. نٽ. جيڪو نٿو ڪجي ضد ڪئي بيٺو آهي صفا. نٽ. ها. هن موبائل ۾ ڇا آيل آهن هيڏو؟ نٽ. ته پوء هي به نٽ هي به نٽ ته مستري آن ته هي به ته نٽ آ نه کول نه هن کي وٺ نه بابا مان ڇا ٿو چوان اڳ ۾ هي ٺاهي جان ڇڏاء منهنجو رابطو بند آ منهنجو. نه ڪر ڀاء مان ڪم ڪرڻ ڏي روزي ڪرڻ ڏي صبح کان وٺي هي پهريون اهو. اڙي روزي. ادا مان ڏي فونيون اچن ٿيون سمجهندو ڪر ڳالهه کي. توکي روزي ڪرڻي آ؟ ها. پوء اڃا ان کان وڌيڪ ڇا کپئي؟ هي نه مان هن جو مستري تون ٻئي ڪنهن کان ٺهرائي وڃي ڪري هي مان بيڪن جو هي هڻي هٿوڙا هن کي ڪيائين ته ڀاء ڪم خلاص. تون ڪير آ؟ مستري. ڌوڙ پئي منهن ۾ ته مان ته اها ٿو ڳالهه ڪيان ته مستري آهيان ته همراهه مون کي چيو هن کي مستري ٺاهيندو ته هن کي ٺاهي ناهي. ان ڌڪ سهندي؟ ڌڪ هڻبو هاڻي هن کي ڌڪ هڻندي تون هن کي ڌڪ هڻندي تون. ابا ابا انهي جي لاء ته ڌڪ آهي هن کي کولبو آهي نه ٺاهي. او ڀاء ناهي. اڳ ۾ اها ڏسو نه خراب ڇا آهي خرچو ٻڌايو. ان مان کولندو؟ گهڻو کائيندي ڏس خرچو گهڻو اٿس. هي مستري آيا هئا گهر ۾ يار اسان پئسا ڏينداسين اسان مڪتب ويا ٺاهي. گهڻو خرچو آهي هن ۾ ڇا پوندس ڪهڙو سامان پوندس اهو ڏس مان ته وٺي اچان تان پر هي ڇا ٿو ڪري هي ڇا اڙي مان کي ڪهڙي خبر هن جي چريا اڙي مان ڏسان ته من ڪو هي لڳي پئي ته ڪا جڳهه هجي ڪا خالي اڙي نه هن مان خبر با مان هن جي مستري آهيان خدا کي مڃ يار ڇڏ مان روزي ڪرڻ ڏي هر ڀرو مان الائي ڪهڙو مان پانو ۾ لڳا ڏي هڪ تون آهين ڪهڙو ادا؟ مان مستري. ات ڙي، ات مٿي ڙي، ڪلاڪ ٿيو ٻه ڪلاڪ ٿيا ڙي، مان توکي چوان ٿو ته مٿي نه. جڏهن همراهه مون کي هڪ ڳالهه ڪئي ته بابا هي موبائل مستري ٺاهيندو آ. مان هن جو مستري آهيان. هي ۽ هي ڳالهه ساڳي آهي. هي به انجڻ آهي، مشين آهي، هن ۾ پرزا آهن، هن ۾ به پرزا آهن، انجڻيون آهن، مشينون آهن، سڀ ڪجهه. يار بابا مان نه ٺاهيندو، مان منهنجي مان ڪڻڪ نه. ادا هن ۾ ڊيزل پوندي آهي؟ نه هن ۾ ڊيزل پوندي آهي ته پاڻ ٻڌاء. نه. نه موبائل پوندي آهي. سم پوندي آهي. نه ٺاهيندين تون؟ نه. ٺيڪ آ ڀلا مان ڏسان ٿو وڃان ٿو مان وٽ ڇوڪرا وٽ ٿو اچان ٿو. ها تون اهڙو مت مار هتي اچي ڪري اسان جي ڳوٺ ۾ جيڪا بيڪا ٺاهين ٿو اسان مفت ۾ موبائل ٺاراڻ پيا ٿا ڏسان ٿو مان توکي نه ٺاهيندين آخر ته چوان ٿو وري به ٺاهي نه ٺاهي ڏيندين ڀا. نه ٺاهيندم ڀا مان کي ڪهڙي خبر هن موبائل جي هڻي هٿوڙا ڪيائين مان ڪم خلاص. اسان جي ڳوٺ ۾ گهٽ ۾ گهٽ 60 70 ڪتو آ مان سڀ ڪاهي ٿو اچان سڄا ڪتا بچايان ٿو لٽا ليڙيون ڪندومانء. موڪل the موڪل the ڄاڻ آيو چانهه وارو همراهه. چانهه وارو آيو همراهه.